هڪڙو آخري نبي محمد ڪريم منهنجو اچڻ وارو آ، جنهن جي ڪري ڪائنات پيدا ڪئي ٿم. ان نبيء جي امت کي هڪڙي رات ڏيندم، جيڪا پندرهين شعبان جي رات هوندي. چئو نه سبحان الله. جيڪو ان نبيء جو امتي ڏينهن رات جو جاڳي صرف ٻه رڪعتون پڙهي. گهڻيون؟ ٻه رڪعتون پڙهي ڀلي بستري تي ليٽيو پيو هجي، هن جون 400 سال جون نيڪيون هڪڙي پاسي، ٻن رڪعتن واري جي عبادت ٻيڻي تي، ٽيڻي تي، چئوڻي تي، پنجوڻي مان رب لکرائي ڇڏيندو. پوء شاعر آڌو آهي، رات جو جاڳئون ڪني هن رات تي به ٺڪاء وڄايون. نه ٿا ڳالهايو. انهي باهه انهي رات تي ننڍا ٻار ته ٻار پر وڏا به اڇن ڏاڙهين وارا ٻار. اهڙو قرآن ٿو فرمائي ان المبذرين ڪانوا اخوان الشياطين قرآن فرمائي ٿو فضول خرچ ڪرڻ وارا شيطان جا ڀائر هن. فضول پيو وڃائيندو ائين پئسن کي ٺڪاون ۾ غربتن ۾ الائي ڪنهن ڪنهن ۾. الله پئسو ڏي. ته اسان دين جو ڪم ڪيون وري اهڙين راتين تي اهڙا جلسا به ڪرايون. ۽ پندرهين شعبان تي سائين حضرت مولانا امير حمزه صاحب چاچڙ هميشه گهوٽڪي ۾ جلسو ڪرائيندو آ. ويندا هو نه؟ نه انهي رات تي ڇو وڃو ٿا؟ قسمت وارن کي رب وري اهي راتيون نصيب ڪري وري قرآن ٻڌڻ جا موقعا نصيب ڪري. مان دلي دعا ڪرڻ آيو هان الله مديني واري سائين جي عاشقن کي فڪر آخرت نصيب ڪري آمين ته چئو. اڄ واعدو ڪيو ته آخرت جو فڪر ڪبو الله کي ياد ڪبو مديني واري سائين جي غلامي ۾ زندگي گذاربي. پوء مان ڇو نه چوان ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هين. سبحان الله ڍري آ. ڪي محمد سي وفا تو ني تو هم تيري هين يه جهان چيز ڪيا هي لوح قلم تيري هين اگر جنت ۾ جاني ڪا اراده هو تمامي ڪا گلي ۾ ڊال لو طوق محمد ڪي غلامي ڪا. سڏائي نبي جو غلام وري هلائي پنهنجي مرضي. الله الله نبي سائين فرمايو الدنيا سجن المومن و جنت الڪافر دنيا مومن جي لاء قيد آ جيل آ ڪافر جي لاء جنت آ جيئن وڻيس کائي پيئي ۽ مومن پنهنجي مرضي نه هلائيندو مومن الله ۽ الله جي رسول جي مرضي مطابق زندگي گذاريندو چئو انشاء الله سچا مومن ٿي زندگي گذارينداسين چئو ته سهي نه انشاء الله. دنيا ۾ آيو آهيان ته ادا چند ڏينهن جي لاء مهمان آهيان. توهان ۾ ڪو اهڙو ماڻهو آهي جيڪو اٿي چوي سائين منهنجي گارنٽي آهي مان صبح تائين جيئرو هوندس. صبح تائين به نه اٿو. پوء دنيا ۾ ماما ئي اجائي آهي نه. او انسان وڏائي نه ڪر، غرور نه ڪر، تڪبر نه ڪر، گندي پاڻي مان رب توکي ٺاهيو آهي. اهو پليت پاڻي جو قطرو ڪپڙن تي لڳي پيو ته آرام نه جسم تي لڳي، سڄي رات ننڊ نه اچيس. اهو رب ٿو چوي، پليت قطري مان پيدا ٿيڻ وارا ڪجهه حياء ۽ شرم ڪر، منهنجي حڪمن تي زندگي گذار. چئو انشاء الله رب جي حڪمن تي زندگي گذاريندس. ماشاء الله سائين مولانا امير حمزه صاحب آيا آهن معنيٰ معلوم ٿيو ته منهنجي ضمانت ٿي وئي. محمد فاروق صاحب الله هن جي محنت کي قبول ڪري آمين ته چئو نه. هي جلسا وڏي محنت سان ٿيندا آهن مان به تمام پري هيم پر مجبور جون ڪيائين متو انشاء الله تعالي مان مغرب نماز تو وٽ پڙهندس. مان دلي دعا ڪرڻ آيو آهيان ته هميشه علماء سان دين وارن سان قرآن وارن سان رب محبت نصيب ڪري آمين ته چئو. قرآن وارن سان پيار ڪر ته ٻيڙا ئي پار ٿي وڃن. دين وارن سان پيار ڪر ته قبر ۽ آخرت سهڻي ٿي پوي. مان دلي دعا ڪرڻ آيو هان ته رب توهان کي ملڪ مدينو به ڏيکاري. اها دعا ڪيان ڪنهن قادرپور ۾ پيا هجو. آهي ارادو. پوء مان ڇو نه چوان ملڪ مدينو پار ڏسي آ. جيڪي وڃن اهي ڏاڍيان سبحان الله ڪرن. جيڪي نه وڃن اهي ڀلي نه ڪرن. ملڪ مدينو پار ڏسي آ، ساري عمر پيو ساريندين. گنبذ ۽ مينار ڏسي آ، ساري عمر پيو ساريندين. خدا جو قسم جنهن مدينو ڏٺو ناهي، ڄايو ئي ناهي. مدينو مدينو آ، جنهن مديني ۾ مٺي محمد جو روضو ٿي چئو نه سبحان الله. پاڪستان جو حاجي مديني ۾ ويو. ته ڪنهن تي هڪڙو معصوم ٻار مديني جي گهٽين ۾ هڏڙا پيو کائي، ته ڪنهن چيس پٽ مديني جهڙي شهر ۾ هڏا ٿو کائين، چيائين چاچا غريب آن، مسڪين آن، يتيم آن، ابو مري ويو آ، امڙ ڪراڙي آ، پر ان کي ڪڏهن پاڙي مان ماني ملندي آ، ڪڏهن نه ملندي آ، مان مسڪين ماڻهو مڙيئي هڏا ٻرڙا چٽي، کلون چٽي مڙئي زندگي گذاريندو آن. ان پاڪستان جي حاجي ان وڏيري چيس پٽ جيڪڏهن منهنجي دل گهري ٿي، توکي مان پنهنجي ملڪ پاڪستان وٺي وڃان، اتي توکي وڏي خدمت ڪندم، وڏي توکي تنهنجي لاء محنت ڪندم، توکي پڙهائيندم، دين پڙهائيندم، قرآن پڙهائيندم، وڏي ان کي وڏيون ڳالهيون ڪري ان کي تيار به ڪيائين ته توکي شادي به ڪرائيندم. ڇوڪرو تيار ٿيو، چي پر اڳ ۾ ماء کان موڪل به وٺي آ، چئو نه سبحان الله. امڙ کان موڪل وٺي آيو. ماء چيس، پٽ، اونئن ئي تون درپدر آن، گهر ته نه ايندو آن، منهنجي موڪل ٿئي. رستي ۾ هلندي هلندي جڏهن حضور جي روضي تون گذريو، هي اشارو ڪري چيس، چاچا، هي پيغمبر جو روضو تنهنجي ملڪ پاڪستان ۾ آهي؟ ان بزرگ جي اکين مان ڳوڙها وهي آيا، روئي پيو، روئي چي چاچا، او ٻچڙا، جي پيغمبر ڪريم جو روضو منهنجي ملڪ پاڪستان ۾ هجي ها، مان پنڌ ڪري ڪشالا ڪري مديني ڇو اچان ها، هن مٺي محمد ڪريم جي ڪري مديني آيو آهيان. ننڍڙي روئي چيس، چاچا پوء مديني جا هڏا به منظور، ڌڪا به منظور، بک به منظور، پر سائينء جي روضي کان جدائي منظور ناهي. جي روضي واري سائينء فرمايو، ما بين بيتي و منبري روضة من رياض الجنة. جي سهڻي هيئن به چيو، من زار قبري وجبت له شفاعتي. جي مٺڙي نبي هيئن به چيو، جي زندگي ۾. هڪ دفعو مان محمد جي روضي تي اچي صلوة و سلام پڙهي منهنجي مٿو واجب آ، قيامت ۾ مان محمد ڪريم هٿ پڪڙي جنت ۾ جاء وٺي ڏيندومانس. پوء ڇا ارادو آ مديني هلون يا نه هلون؟ پاڪستان جو حاجي مديني منور ۾ آيو، حضور جي روضي تي ڏٺائين، هي تڪيندي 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 بي ساخته زبان مون نڪري ويس، ڇا پيو چوي، لک شمس قمر قربان ڪران تيڏي شهر مديني عالي تون. سبحان الله ڍري آ. لک شمس قمر قربان ڪران تيڏي شهر مديني عالي تون. سڀ پير پيغمبر صدقي ڪران سڀ پير پيغمبر صدقي ڪران تيڏي وکري شان نرالي تون. لک شمس قمر قربان ڪران تيڏي شهر مديني عالي تون. مان سڄي دنيا مديني تون گهوري ڇڏيان جو مديني ملڪ جو پاڻي به شان وارو، مديني ملڪ جو زمزم ته شان وارو، عجوا کارڪون ته شان واريون جو مديني ملڪ جي مٽي به شان واري آ. الله تعالي توهان سڀني کي مدينو ڏيکاري. هي منهنجو سفر جو ساٿي هڪ سهڻي نبي جي ملڪ جي سڪ ۾ توهان کي هڪڙو نعت ٻڌائيندو، پوء مان ڪرسي ڇڏيندم. ٻڌائي يا ٿڪي پيا هو؟ ٻڌائي؟ پر ويٺا ائين نه هجو جيئن هٿ بند ڪيون ويٺا هو. نبي صلي الله عليه وسلم جو صحابي هو حضرت حسان صحابي. نبي سائين جي تعريف پيو ڪري، سائين جن ان کي پنهنجي چادر مبارڪ لاهي تحفي ۾ ڏني. ڇا؟ توهان چادرون ٻادرون نه ڏيجوس، مڙئي ڪجهه نه ڪجهه کيسڙي مان ڪڍي ڏيندؤ، تا ته حضور جي سنت به ادا ٿي وڃي. شاعر.